تاڑی، تاڑی زوردار۔ جیو، جیو، جیو۔ میں زندہ ہاں، مر کے نہیں ڳیا۔ ایکوں بند کر چاچا، بڑ بڑ آندی ہے۔ ایکوں بند کر، کھلتے اڳوں۔ وہ کیا ہے چاچا، آواز ایکوں تے بڑ بڑ آندی ہے۔ اب اردو میں بات کر رہا ہوں بھائی، اس کو تھوڑی سی بند کر دے۔ سو میں بھل ڳیا ہاں، تو اردو والا بندہ ہے۔ ہیلو، السلام علیکم۔ ہائے صدقے ونڄاں، آئی لو you Karachi والے۔ تہاݙی طرفوں آئی لو you 2، 2.5 کروڑ کائنی آیا۔ ایݙے اندھارا کیوں ہے؟ کائنی کوئی۔ بسم اللہ سردار فیصل کھرل صاحب، بسم اللہ مرشد قدمیں تے ہتھ تھی ڳیا سائیں، بسم اللہ لیڈر میݙا راشد عزیز بھٹہ زندہ باد۔ اتنا پندھ کیتی ودے پر بسم اللہ سائیں۔ سارے کوں سلام تھی ڳیا، کم والے پاسے آؤں، ٹائم ڈھیر تھیندا ویندے۔ مال ڈھکے نال ہی کھڑے۔ آپاں نال ہے، سائیں ٹائم مک ویندے، بھڄ تے لائٹاں بند کر ݙیندے۔ بھائی جان، کراچی دے وچ روزی کرݨ آیوں، ساکوں کہیں ݙسائے کراچی غریب دی ماں ہے۔ میں آکھیا اگر اے ماں ہے تاں رحیم یار خان دا ول ساݙا پیو لڳا۔ ہاں، جتھوں اساں آیوں، اساں اتھاں کہ روزی کرݨ آئے سے، کم شروع کیتم، پہلے پہلے میں نائی دا پھٹا لاتم۔ آ کے تھوڑا پچھے تے تھی ونڄو، آرام نال پئے۔ چاچا چنڳا ہے، ہاں، اے لائٹاں اتے نے۔ میں نائی دا پھٹا لا تے کھڑا بھائی جان، پہلے دی روزی دا حالی سوچم، کم شم کھلا تے کھڑا، شیشہ شوشہ لاتم، سارے اوزار سدھے کیتم، ہک بندہ آ ڳئے۔ میں کہیا شکر ہے گاہک تاں آیا۔ آوݨ سیتی میکوں آہدے بھائی جان تھوڑی جی مچھ یہاں سے اٹھا لو۔ میں اٹھا لی تے میں کہیا ایݙوں سے اٹھا لو، میں ایݙوں سے اٹھا لیم۔ آکھے تھوڑے سے پاند سیدھے کر دو۔ ہاں، اپݨے وسیب دا اردو ٻولیندا ودا۔ میں ادھر سے پاند سیدھے کیتم، میکوں آہدے بڑی مہربانی بھائی۔ سکوٹر دو، میں کہا پیسے؟ اوں آکھے بھائی میں شیو گھر میں کرتا ہوں، یہاں پہ صرف مچھیں سیدھی کرواتا ہوں۔ ٻیا ہک بندہ کار تے آئے، میکوں ہتھ سݙے، بیٹا ادھر آؤ۔ میں بھڄدا ڳیا، میں کہا شکر ہے چلو۔ اڳوں ڳیا، پینٹ شرٹ پائی ٻیٹھا، جوان میں گنجا ہا، وال کائنا ہن۔ میں کہا وݙا افسر ہے، وݙے پیسے ݙیسی۔ میں نیڑے ڳیا، آکھے بھائی وہ کنگھی اور شیشہ لے کے آؤ۔ میں گھن تے آیا، میکوں آکھے تھوڑی قلمیں سیدھی کر دو۔ میں کہا پہلے کلمہ بھل ڳئے نی؟ آکھے نہیں، یہ یہاں سے نا تھوڑا سا کاٹ لگا لو۔ میں ایݙوں کٹ لاتم، ایݙوں کٹ لاتم، گیئر لا تے ڳئے پیا۔ میں کہا واہ ایمانداری ہے، چنڳا کم ہے۔ ٻیا ہک بندہ آئے، میں اوکوں ݙٹھم وݙے وݙے وال ہن۔ آوݨ سیتی میکوں آہدے بھائی جان بال کاٹ لیتے ہو؟ میں کہا کاٹ لیتا ہوں۔ آکھے بال اتوں چا تے نا تلوں صرف استرا پھیر ݙے۔ میں اوندے وال اتوں چا تے کھتی سدھی کیتی، میں کہا بس بھائی جان مہربانی۔ میں چار پنج گاہک کیتے، میں آکھیا بابا اے کم ہی خراب ہے۔ میں آکھیا ڄلو سمندر تے کچھے لیندوں۔ میں ونڄ تے سمندر تے جیڑھے ݙینہہ کچھے لاتم، سمندر اڳوں 10 گز اڳی تے ٹر ڳئے۔ میں اڳی تے کچھے چا تے ٹراں، سمندر روز اڳی تے ٹر ونڄے۔ میں آکھیا او نہ ہووے جو میں ٹر ونڄاں بکھ کنوں۔ میں او کم چھوڑ ݙتم۔ ول میکوں کہیں مشورہ ݙتے، اوں آکھیا بھائی جان سمندر اچ مچھی ڈھڳ ڳئے، مچھی ویچݨ والا کم شروع کر۔ آپاں او کم شروع کر ݙتے۔ با پہلے ݙینہہ ونڄ تے میں مچھی والے ݙینہہ، ہفتہ پہلے دی ڳالھ ہے، میں ونڄ تے میں مچھی دا اتھیں کر ونڄ تے لبھیندا ودا ہم جو بھئی کتھاں وکدی پئی ہے۔ ݙٹھم تاں مچھی تاں ٻاہر ہی پئی ہے۔ میں آکھیا اتنی مچھی، لیکن او بیماری لڳی پئی، مریاں پیاں ہن ساریاں۔ وچوں بیماری آئی ہے، او ہی کم چھوڑ ݙتم۔ میں آکھیا ہݨ کم ہوں ویلے شروع کریساں، جئیں ویلے تک کوئی میݙے نصیب سدھے نہ تھیسن۔ ہݨ اتھاں آئے کھڑوں اپݨے نصیب سدھے کرݨ، دعا کرو کوئی چنڳا جیہا گاہک آوے تے ول ہوندے نال نبڑوں۔ ہیلو۔ اے، کیا تھئے با؟ کیا؟ ادا میں کاروبار کیتم تباہ تھی ڳیا۔ کیا تھی ڳئی؟ تباہ تھی ڳیا میرا کاروبار، باقی میں لٹیج ڳئے سارا۔ باقی میں کھٹی کھڑا۔ ایہے ݙکھ میں سݨیندا کھڑا، تیݙے ایہا لعنت، تیݙی نحوست میکوں گھن ڳئی ہے۔ کیا تھئے؟ اچا ٻولو، اے سودا نال لا تے ٻولیا کر۔ ہوٹل لاتم، ہوٹل۔ ایندی آواز کھول، کیوں گھٹیندو؟ ابا، ہیوے کجھ؟ اڳے شودے دا ساہ پورا کائنی، ولا ہوندی گھٹی ٻیٹھو۔ تہاݙے واری ایویں کریندے کیا؟ کھولس، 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 تیکوں کجھ نہیں تھیندا۔ ہاں جی۔ میں لاتم ہوٹل۔ ہوٹل لاتی؟ تباہ تھی ڳیا۔ کیا تھئے؟ بھئی یار، خرچے ہوندے نا ہوٹل دے۔ اچھا۔ چاہ۔ ہاں۔ تے کھنڈ، پتی۔ ہاں۔ کھیر۔ تے ہے موت کیا ہی، ہوٹل تاں لاتی؟ ہوٹل تباہ تھی ڳئے، پرچہ کٹیج ڳئے میرے اتے۔ پرچہ کٹیج ڳئے؟ ہاں۔ او کیویں؟ کراچی اچ تھیلیاں بند کر ݙیندے۔ اچھا۔ میں ہک چاہ پا تے ݙیوݨ پیا تھیلی اچ۔ تھیلی والا موٹر سائیکل تے چئی ویندا، اوں ہتھ تے چا وٹیا، اوندا ایکسیڈنٹ تھی، او مر ڳئے۔ کئی خرو منحوس خبر چا تے صرف آیا کھڑی۔ میں آکھیا کوئی پتہ نہیں کوئی خوشی والی خبر ہوسی۔ ہاں، نت پووی۔ بہرحال، ہݨ میں نواں کم شروع کیتم۔ او کیا؟ لوکیں دی مدد کریندا پیا، سرائیکی لوکیں دی۔ لوکیں دی مدد کرݨی؟ میں ہݨ پیسے ادھار تے ݙیوݨ شروع کر ݙتے۔ میں سمجھم شاید پتہ نہیں کنوارے سرائیکیں کوں رشتے ݙیندا ودیں۔ اچھا بھلا۔ میں سرائیکیں دی آکھے مدد کریندا ودا۔ او مدد سرائیکیں دی کیا رنیں نال تھیسے؟ ہاں، رنیں نال تھیسے تاں شودے جیڑھے کنوارے ہن، آخر آبادی نہ ودھیسن۔ انہیں دے بارے سوچو، جیڑھے شودے اتھائیں پن، نہ وسیب وچ کجھ لبھدے نہ اتھاں۔ سچ پچھیں تاں اساں ہیں کم تے ہی رہ ڳیوں، ٻیا کوئی کم کیتا ہی کائنی اساں۔ نہ سئیں، او کم کائنی، سرائیکی وݙے جیندار ہن۔ توں ہک واری انہیں کوں رشتہ ݙے، 10ویں مہینے تیݙے ٻال آہدے ودے ہوسن، اے ابا، ݙالے دا بھت گھنا ݙے۔ اے ݙالے دا بھت اتھاں کراچی کائنی چلدا۔ کتھاں چلدے؟ اپݨے وسیب وچ۔ اچھا، ہاں۔ اتھاں ہی کھاتے ہیں، آج اردو میں اس کا نام رکھ دیا ہے بھات۔ ہوندا او ہے، تھوڑا اردو چینج تھی ویندی ہے۔ اڄ میں ہک جاہ تے ڳیا، بندہ اردو ٻولے ٻیٹھا پکی کر تے۔ میں کہیا، یار، اے میرے کوں لڳدے او ٻن، اڑے بھائی، کیا بات ہے؟ میں کہیا، او تھوڑی دیر بعد او آہدا ٻیٹھا، ماسی والا میݙے پیو کوں کاوڑ جو آئی ہے نا۔ میں ݙٹھے، میں کہیا، جوان اپݨے۔ ہا کالا، او ٻے ݙوجھے گھنگریلے وال ہنس۔ میں کہیا، او مچھی گڑاڑے۔ او یار، میں لوکیں کوں پیسے ݙتے۔ اچھا۔ میں ادھار ݙتے، میں کہیا، میرے کوں واپس کرو۔ اچھا۔ اے، تھوڑے بہتے پرافٹ ݙے تے۔ اچھا۔ او 1 روپیہ کوئی نہیں ݙیندا، ہݨ تاں میرے کنے اپݨے کھاوݨ دے پیسے کائنی، جیں کنے وینداں آہدے، اے جینکوں قرضہ ݙتی تیکوں واپس نہیں ݙیندا؟ کوئی نہیں ݙیندا، ایہو تاں مشورہ ݙے کوئی۔ بھائی جان، اساں سمجھدار لوگ ہیں، اینجھا مشورہ ݙیواں جو تیکوں یاد کریسیں میکوں۔ پکا؟ ہاں۔ ڳالھ تاں جلدی ݙس۔ میں بڑا سیاݨا بندہ ہاں۔ ہاں۔ تیݙے چوکھیاں بھیݨیں ہن؟ ہاں، ہاں، پہلے مشورہ تاں کر گھنوں نا، او سیاݨا ہے یا کائنا؟ میں اکلوتا ہاں۔ نہیں، نہیں، اوویں تہاݙے چوکھیاں بھیݨیں ہن؟ بس ہوسن کوئی چار پنج۔ چار پنج ہن؟ ہاں۔ توں چاہندیں پیسہ ہک نہ لڳے تے سارے پرنیج ونڄن؟ اے تاں واہ واہ ہے، نیکی دا کم ہے نا۔ کڈھ چھوڑ انہیں کوں۔ اوئے اندھی دا، توں میرے کوں مشورہ ݙے۔ ہر عورت دا اپݨا نصیب کٹھا کریسی۔ اوئے اندھی دا، میرے پیسے کیویں نہیں؟ پیسے گھنوا ݙینداں بھائی جان۔ ایویں سمجھ میں تیݙے کنوں گھنݨے ہن پیسے۔ ہاں۔ میں تیݙے گھر آمساں پیسے گھنݨ۔ اچھا۔ جیویں تیکوں کائنی ݙیندے نا، اونویں میکوں نہ ݙیویں۔ بدمعاشی نال میکوں تڑی ݙیویں، تیکوں میں کم سکھینداں۔ پکا؟ پکا۔ آ وے۔ ٹھیک ہے؟ ہاں۔ میں تیݙے گھر آمدا پیا، بدمعاش بݨ ویسیں؟ میں تاں میں منہ بھن ݙیساں، وݙا بدمعاش۔ کیویں بدمعاش بݨسیں؟ کانگڑی بدمعاش۔ ہاں، کانگڑی بدمعاش۔ میں تاں اے جیڑھی تڑی ݙیویں۔ ہاں۔ اے جیڑھی ڳلی اچوں لنگھوں لوک دکاناں بند کر ݙیندن۔ کیوں؟ او لندا چھٻیں ہتھ مریندے۔ بدمعاش۔ اوئے، اساں تاں او بدمعاش ہوں۔ بڑے وݙے بدمعاش ہیں۔ اساں تاں ڄمدے اکھ دھئی کوں لت مار ݙتی ہئی۔ کیوں؟ او، میں کہ چلے آپ آمدا پیا، چھکݨ دا فائدہ۔ بدمعاش بݨ۔ او میں بدمعاش، توں پیسے گھن ݙکھا پتہ بہت وݙا بدمعاش ہے کانگڑی۔ اڄ جیڑھے تھاݨے لڳا ونڄے لوک تھاݨہ خالی کر ݙیندن۔ کیوں؟ صفائی کرݨی ہوندی ہے۔ بدمعاش، کاوڑ تاں آمدی کائنی پئی، میں تیکوں کاوڑ نہیں ݙیندا۔ میں ٻہوں وݙا بدمعاش ہاں، توں میری بےعزتی کریں گا۔ ٻہوں وݙا بدمعاش۔ ہاں۔ انہیں دی ڳلی اچ کوئی بندہ نہیں لنگھ سڳدا۔ کیوں؟ اڳوں بند ہے۔ بدمعاش بݨ۔ بدمعاش ہاں، توں میری بےعزتی کھڑا کر۔ ٹھیک ہے، میں تیݙے گھر آمدا پیا۔ ہاں۔ تیݙی بدمعاشی چیک تھیسے، میں پیسے منگساں، توں پیسے نہ ݙیویں۔ ول تیکوں میں کم سکھینداں۔ آ سہی توں۔ ٻاہر اݙے، ٻاہر، ٻاہر۔ اے تاں گھر ٻاہر ہے اپݨا۔ اے گھر کتھاں ہی ویڑا تھیا ودی، اے ہوئی گھر۔ اے ٻاہر ہے۔ ٹھک، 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 گھر والے گھر ہو؟ جی ہاں، جوان، جوان گھر ہو؟ رناں کم تے ڳن؟ او میرا مطلب ہے کپاہ شپاہ چݨݨ ڳن۔ ٹھک، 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 گھر والے گھر ہو؟ جی ہاں، سئیں گھر ہو۔ ونڄو کدی کم کرو، پیراں دو گھر۔ ٹھک، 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 گھر والے گھر ہو؟ بھائی اندھی دا، کیڑھا ہی اوئے، کیڑھا ہی؟ جلدی آ۔ ساکوں تاں پتہ ہے تہاݙے گھر تاں پردہ ہوندا کائنی۔ کیا حال ہے بھائی جان؟ اوئے، او صحیح۔ ٹھیک ہے؟ طبیعت ٹھیک ہے؟ میکوں سنڄاݨے وے؟ توں تیݙا یار۔ ہاں۔ تیݙا یار۔ ہاں، بشیر دا پتر رشید ہے توں۔ ہاں۔ اوئے، او چاچا ہے میݙا، بھونڈا دا پوترا۔ ہاں۔ پہچاݨی میکوں؟ ہاں، او۔ پپو۔ پپو، فضل۔ تیݙا یار۔ فضل دا پتر فضل ہے توں۔ ہاں، پپو۔ ہاں، پپو۔ تیݙا یار۔ ہاں۔ تیݙی ماں ایہو آہدی ہئی۔ ہاں، ہاں، آہدی ہئی جو میرے پتر دا یار ہے۔ بھائی جان، میں میرے کنوں پیسے گھن آیا ہاویں، 100 روپیہ او ݙے۔ وے، 100 روپیہ؟ ہاں، او یاد ہے، جݙݨ توں میرے کنے کرایہ کھٹدا پئے، بس دی چھت تے ٻیٹھا، 300 روپیہ مکائی کھڑا، 200 ہے، 100 کائنی۔ ہاں، ہاں۔ او 100 ݙے۔ چل اوئے، توں پیسے میرے کولوں منگݨ؟ اوئے 100 بدمعاش، جتھوں ٹروں، کتے پرے تھی ویندن سارے۔ او کیوں؟ او آہدن آپ وݙا آ ڳئے۔ پیسے کڈھ بھائی جان، پیسے جیڑھے ݙتے۔ پیسے، توں بدمعاش کنوں پیسے پیا منگدیں؟ کائنا ݙیسیں؟ تیری ایسی دی تیسی، توں بدمعاش کنوں پیسے کائنا ݙیسیں؟ کائنا ݙیساں۔ پکی ڳالھ ہے؟ کائنا ݙیساں۔ سوچ گھن۔ میں آہدا پیا کائنا ݙیساں۔ کائنا ݙیسیں؟ کائنا۔ ݙیکھ گھن۔ میں پکی ڳالھ پیا کریندا، توں گھن ݙکھا تیری جرات ہے۔ پیسے کڈھ، پیسے کڈھ، کڈھ میرے پیسے، پیسے کڈھ، پیسے کڈھ۔ ہدایت طریقہ سکھیندا پئیں یا منزل ݙیندا پئیں؟ بھاڑا۔ پیسے نہیں وی ݙیندا۔ ایہو طریقہ ہئی بھائی جان۔ اے طریقہ۔ اڄ کل پیار دی زبان کوئی نہیں سمجھدا۔ ہک وپاری کوں کٹو، 10 کوں فون کریندے، چھتا تھیا ودے، پیسے پڄاؤ۔ اے طریقہ ہا پیسے گھنݨ دا۔ پیسے گھنݨ دا۔ یعنی کہ میں ہݨ جئیں کول پیسے گھنݨے ہن۔ ہاں۔ ایویں ملسن۔ ہاں، ایویں ملسن۔ پکا؟ ہاں، ونڄو گھنو۔ میں ہݨ امدا پیا، تکڑا تھی وے۔ کیݙے امدا پئی؟ میں ہݨ تیں کول پیسے گھنݨ امدا پیا۔ پہلے تیں کول گھنساں تے اڳی تے پتہ لڳسے نا۔ او میں استاد ہاں، استاد پیو ہوندے، ہݨ پیو کوں مریسیں؟ یار۔ کم نہیں میں سکھایا۔ ہیں ٹائم استادی ختم۔ پہلے توں اے سکھا، بعد اے ݙٹھا ویسے۔ تکڑا تھی کر۔ اوئے! ہک منٹ، پردے دار گھر ہے، ٻاہر نکل۔ ساݙے گھر نہ پھر ودا، ٻال ستے۔ ہیلو بھائی جان۔ اُݙے، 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 اپݨے اُݙے گیٹ تے ونڄ۔ کنڈی کھڑکا تے آویں۔ ہیلو۔ دروازہ، گھر والے گھر ہو؟ بھائی جان، جوان جوان گھر ہے ویسے ہی۔ ٹھک ٹھک کر۔ بھیڑی رن دا پترا۔ او یار، سوٹی بلا جو۔ ٹھک ٹھک کر۔ ٹن، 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 ٹن۔ گھر والے گھر ہو، ای پچھ۔ بھائی جان، گھر والے گھر ہو؟ کائنا، فوتگی تے ٻیٹھوں۔ وے اندھی دا پترا، میری واری تے کیڑھی فوتگی تھی ڳئی وے تہاݙی؟ 10 سال پہلے ݙاݙی مری ہئی، رات خواب وچ آئی ہے۔ اوں آکھے تازہ تݙا وچھاؤ، متاں بھلے ودے ہو۔ وݙیں دا آکھیا نہ منو تاں دوزخ وچ ونڄو۔ وے کائنا۔ ٹھک، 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 بھائی جان، گھر ہو؟ بھائی جان، ݙسیا تاں ہیسے تݙے تے ٻیٹھوں، ارمان کیتے آوݨے تاں سویرے آویجو، رات دا قبول نہیں تھیندا۔ اندھی دے پترو، میری واری تے سارا تہاݙا خاندان مر ڳیا۔ اوئے، کائنا، میں اندر۔ تیری ایسی دی تیسی۔ اے ساݙا پردے دار گھر ہے، توں ایندے وچ وڑیا کیویں؟ جلدی کر، جلدی، نہ تاں جتی لہینداں۔ پردے دار، اندر نہ ونڄ، اندر ٻال ستے پن۔ ٻاہر نکل، ٻاہر نکل۔ اچھا، اچھا، کنڈی کھڑکا دے۔ میں کنڈی کھولیم۔ ہیلو، ٹھک، ٹھک، ٹھک۔ ڈھیٹ بلا۔ جتنا ماروں اتنا تکڑا ہی۔ یار، میں پیسے گھنݨے۔ ہاں۔ ݙیکھ، اتنی مذاق۔ کوئی نہیں، سکھ ویسی۔ بھائی جان، اتنی مذاق ہے نہیں۔ خیر ہے، ہاں۔ اتنی مذاق نہ۔ توں جے تک روسیں گا نا، میں تیکوں کٹیساں۔ اچھا۔ اوئے، ہݨ میں دروازہ بھن تے آندا پترا۔ ٹھا۔ دروازہ کیویں بھنی؟ بھائی جان، پیسے گھنݨے۔ چوکھے گھنݨے ہن؟ 100 روپیہ۔ تے دروازہ 5000 دا بھن سڳدے؟ ہک منٹ یار۔ سارے گھر دے لڑے۔ سارے کڈھ، پیسے کڈھ، کڈھ میرے پیسے۔ دروازہ کیوں بھنی؟ اوئے اندھی دا پتر ہے، تے 100 دے پچھوں توں زیادہ الٹا کیس تھی ڳیا۔ دروازہ کیوں بھنیندا کھڑیں، پیو دا مال ہئی؟ تے میرے پیسے کون ݙیسے؟ تے پیسے ݙے تے میں مر ڳیا، تھوڑی دیر بعد آ ونڄاں ہا۔ اچھا، میں ہݨ وپاری ہئیں، چور ہئیں؟ میں ہݨ آرام نال آندا پیا۔ دروازہ کھڑکا، میں آپے آندا پیا۔ آ اندھی دا، دروازہ تاں بھنیج پئے۔ او دروازہ بھنیج پئے، بیل وڄا۔ گھنٹی وڄا۔ ٹین ٹاؤ، ٹین ٹاؤ۔ اے ساݙی کیڑھی، نال والے تھاݨے دار دے گھر دی ہے۔ او نہ وی سویرے کوئی پرچے نہ آیا پیا ہووی۔ ساݙی ݙو کھڑی ہے، چٹا بٹن ہے۔ ہاں، ہاں۔ اے اتوں رتی تار ہے، سلوشن ٹیپ والی۔ ہاں۔ اے ایہو وجہ ہے، پہلے وی ایہو تھی کھڑی ہے۔ ݙو بندے مرین۔ اچھا، ہݨ میں گھنٹی وڄیندا پیا چٹی۔ پڑم، پڑم۔ کون؟ ہاں، بھائی جان۔ آؤ پئے۔ آؤ پئے، آؤ پئے۔ پیسے کڈھ اوئے اندھی دیا، میرا 100 روپیہ۔ کیڑھا؟ 100 روپیہ۔ کیڑھا؟ جیڑھا گھدا ہاوی۔ کیڑھا بھائی جان؟ یار، 100 روپیہ۔ نشانی ݙیو۔ اے تے نشانی۔ ہاں۔ او تساں گھدا ہوئے، او جیڑھا 300 روپے دی۔ نشانی ݙیو۔ کیڑھے پیسے؟ پیسے کینی میرے۔ نہ، نہ، ہن، ہن۔ نہ، نہ، حالی رکھ۔ نہ، نہ، اے گھنو اپݨے۔ نہ، نہ، حالی رکھ۔ بھائی جان، اے گھن، قبر اندھاری ہے۔ بھائی جان، نہ، نہ۔ تو حالی تو پیسے کینی۔ پیسے 100 روپے۔ اے ہن صحیح۔ اے 1000 دا ہے۔ کوئی ڳالھ نہیں۔ حالی رکھ۔ خیر ہے، بتے حالی پورا سکھسوں بعد اچ۔ کائنا۔ تیری مہربانی بابا، بس توں نہ، نہ، توں رکھ حالی۔ یار، میرا دل بھائی جان، میں حالی پورا سکھساں۔ میرا دل کرے میں ݙیندا پیا 1000۔ بھالا۔ اور تیری کھاویں۔ ہاں۔ اے پکڑ 1000۔ ہاں۔ تیری مہربانی بابا۔ توں اتنے دی صبر کیتی۔ بندہ اوکھا تھی ویندا رہندے۔ ہاں۔ ہݨ 900 کڈھ۔ 900 کڈھ میرا بقایا، 900، اپݨا 100 دا اعتبار کری۔ 950 کڈھ۔ کݙے پیسے؟ آندا پیا۔ تاڑی مارو چا، نواں فنکار ہے۔ اصل اچ ہوندی ٹیم نال عزت ہے، میں وعدہ رہ ڳیا، میکوں ٹیم نال آوݨ ݙتا کرو۔ صرف تہاݙے پیار واسطے آیاں، عزت والے سٹیج تے کھڑ تے ݙسیندا پیا، میں صرف تہاݙے پیار واسطے آیاں، میں دولت واسطے یا پیسے واسطے نہیں آیا۔ میکوں کراچی والے تہاݙی مونجھ آئی ہئی۔ میں تہاݙے مونجھ دی تانگھے، میں صرف فیصل بھائی دے ماݨ رکھیم، تے صرف تہاکوں میں اپݨا دیدار کرݨ تے کرݨ آیا ہم۔ اللہ تہاݙی زندگی رکھے۔ ہاں سئیں، کون آندی پئی ہے ہݨ؟ بسم اللہ مرشد پاک۔ آمین، آمین۔ واہ وے میݙا سوہݨا مالک، اڄ کینجھے سوہݨے مرشد دے ہتھوں روزی ݙیوائی۔ اڄ تاں نشے ہی ٹائٹ تھیسن، ٹائٹ۔ چھک چھک شیدا ربڑی مفت دا مال ہے۔ آؤ بھائی، کݙے ڳیا؟ کون آندی پئی ہے؟ کون ہے؟ کون ہے؟ کݙے بھڄ ڳئے؟ کیڑھی ہئی؟ ہئی ہک۔ کہیں دے ذمے لائی نہ ودا ہاویں۔ میکوں لڳدا گھن ڳئے۔ کون گھن ڳئے؟ او گھن ڳئے جیندے ذمے ہئی۔ منگ تیݙی ہئی، دٻ ٻیا ڳئے۔ پتر تیݙے کنوں اتھاں کجھ نہیں، نہ کاروبار سنبھلیندی نہ رن۔ توں واپس ڄل۔ یار، میرے پیسے دا توں مسئلہ کر۔ پیسے نہ نہیں، رن کائنی۔ کݙے ڳئی؟ اے تاں بھیڄو یار، تیکوں کائنی نظری۔ اصل ہے شودا ݙٹھی کائنی۔ او بابا جیندا مال ہے، ہوکوں نہ آکھوں، ٻیا کیکوں آکھوں؟ بھیڄ، بھیڄ، کوئی ڳالھ نہیں، دھی بھیݨیں والا گھر ہے اے وی۔ ہاں۔ اڄ میں ملک ہی دکھݨا۔ روکی تاں توں کھڑی، اڳوں کھڑی۔ ہیں؟ میں اساں کم نہ کروں۔ سویر دا رڑوائی کھڑی۔ پیسے انہیں کوں نہیں میں گھندا کھڑی، جیویں ٹول ٹیکس لئی کھڑا ہوویں۔ ہݨ انہیں کوں کجھ ݙکھاؤ۔ کہیں نہ کریساں، پہلے میں دیتا مال ݙکھاؤ۔ ملک صاحب۔ صرف دیتا مال ݙکھاؤ، چھوہر تے صرف نکاح کرواوݨے اوندے نال۔ او ملک! ملک! او کیا کریندا پیا یار؟ تے ساݙی ڳالھ وی سݨ لا، کیا کریندا توں بے؟ ہاں میرا وا، آ میرے نال بھائی وݙا ظلم ہو ڳیا۔ آ میرے جیڑھے تبدیلی آئی کھڑوتی ہے، انہیں تے میرا ٻیڑا غرق کر چھوڑیا۔ آ میری گھر والی نے مینوں پیسے ݙتے، آکھے جا کے نا کہ سودا لے آ۔ آ پچھلے مہینے میری گھر والی سودا لے کے آئی، او بݨیا بل 4000۔ آ ایسے مہینے میں لیوݨ ڳیا، او سودا 6000 دا آیا۔ آ مینوں ہو ڳیا شک بھائیا۔ آ میں آکھیا میری گھر والی نوں ایہو ہی سودا 4000 دا ݙتا، اوہی لسٹ لے کے میں ڳیا، اڳوں مینوں انہاں 6000 دا ݙتا۔ میں آکھیا میری گھر والی نوں سستا کیوں ݙتا ہے؟ مینوں شک ہویا، میں آکھیا شاید اے کریانے والے نال پھدی کھلوتی ہے۔ بھائی جان، میں آیا گھر والی نوں پچھیا، میں آکھیا تینوں 4 دا ݙتا تے مینوں 6 دا کیوں ݙتا ہے؟ او تیرا کے لڳدا ہے؟ اوں آکھیا میرا بھرا لڳدا ہے۔ میں آکھیا بھرا نہیں، اوندی گندی نیت ہے، 2000 دی رعایت تینوں کیوں کریندا ہے؟ میں اوندی نلی کولوں پھدیا بھائیا، میں لے ڳیا اونوں کریانے والی دکان۔ آ میں آکھیا تاں ݙس اوئے، او کریانے والیا، تیرا تعلق کی ہے میری گھر والی نال؟ اوں آکھیا میری نکی بھیݨ ہے۔ میں کہا نکی تے ہے، تے اونوں رعایت 2000 دی کیوں کیتی ہے؟ اونوں 4000 دا سودا، مینوں 6000 دا۔ اوں آہدے پتر ٹی وی ویکھدا ہے؟ میں کہا ہاں جی۔ آکھیا ٹی وی دے اُتے جیڑھی تبدیلی آئی کھلوتی ہے، اے ریٹ ودھ ڳئے، میں او 2000 لایا ہے۔ آ تبدیلی او آ ڳئی، کݙے چڑھیا کھڑی؟ پچھوں وڑیا آمدی، ڳالھ تاں کرݨ ݙے۔ کائنی؟ پیسے کائنی۔ دیتا مال کائنی؟ پیسے کائنی۔ ڳاوا ہی نہیں لبھدا۔ ٹھیک ہے جی، مہربانی۔ تو بھائی، نظامی واسطے ایک بھرپور تاڑیاں، بھرپور تاڑیاں۔ گلوکاری۔ ٹائم ٻہوں گھٹ ہے، نتاں اساں مزید کوشش کروں ہا۔ معذرت تھی ڳئی۔ ہک منٹ، اڄ دے دور دی گلوکاری، گلوکاری اپݨی اپݨی جاہ تے۔ سارے اڄ میوزیکل پروگرام ہے، ہوندے وچ ساݙی انٹری ہے۔ تاں او گلوکاری پہلے دے دور دی ہوندی ہے، سݨدے ہوسو کہ پتاݨ تے ٻیڑی، ٻیڑی وچ ہک پھل رتا جیہا، رل کے وطناں وچھڑوں، ایہا چن منگوں دعا۔ اے گانے ہوندے ہن، اے پہلے شاعری ہوندی ہئی، پہلے گانے ہوندے ہن، تے اڄ دے دور دے گانے، کنڈی نہ کھڑکا سوہݨیا، سدھا اندھارا۔ آ تاں ڳیا، میں کیا کراں؟ گانے ہوندے ہن، جتی تیݙی چک مچکاں وچ دلے دی دھار او، نکیاں نکیاں، او، نکیاں نکیاں ٹوراں ٹردی ہاں، کلیجے ٹھار او۔ اڄ دے گانے، چلی ساواں دی انیری، ݙو انار ہل ڳئے۔ کینجھے سارے دور ہن، کیڑھے دور اچ کچھا سٹے نے۔ منصور ملنگی صاحب کوں اللہ جنت نصیب کرے۔ اتنا سوہݨا تے مٹھے سر والا اوندا شاگرد وی آیا ودے مجاہد منصور۔ گانا جیلے امدا ہا، مزہ آ ویندا ہا۔ نی ہک پھل موتیے دا مار کے جگا سوہݨیے۔ ایݙوں پھل ہے، پروں محبوب وی پھل ہے۔ پھل کوں پھل لڳدا پئے۔ تے اڄ دے گانے، او ڈھولے ماریا وٹا چکاواں، او میں ڄاݨ تے کیتیاں ٻانہواں تے ونگاں چورو چور ہو ڳئیاں۔ بندہ پچھے، ذری ہک ہتھ تلے ویندا تے وٹا سدھا آکھے تے ڈھولا کاݨا۔ یار، میکوں آئندہ اگر ایویں سݙݨے تاں میکوں ایویں کم نہ کروایا کرو، تہاݙی مہربانی۔ بھائی جان، ٹائم دی بڑی کمی ہے، ایں وجہ توں۔